السلام علیکم۔ وعلیکم السلام۔ سنگت، میݙا فیس بک پیج مونیٹائز تھی ڳیا، میکوں مٹھائی کھویندو، نہیں کھویندو؟ اللہ شیل کری، اساں دیرے جول کوئی وݙایاں ݙے، کوئی پھل وݙایاں ݙے۔ انصاف کیا کروں، تیکوں اساں کھواؤں؟ ٻیا کون کھواوے؟ تیکوں شرم نہیں؟ کیوں آوے میکوں شرم؟ یار، تیݙا چینل بݨ ڳئے، یوٹیوب چینل مونیٹائز تھی ڳئے۔ یوٹیوب نہیں تاں فیس بک۔ فیس بک۔ ہاں۔ ساکوں دلی خوشی تھئی ہے غفار، توں کݙݨ دی محنت۔ غفار، قسم اے تیرے ہی ہے، بے غورے یا سوا۔ نہ تے گھن کے نہیں۔ استاد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ مبارکباد۔ خیر مبارک۔ صاحب کنے زیادہ تہاݙی محنت ہے۔ نہ، محنت تہاݙی، اللہ دا۔ محنت ساݙی ہے، حوصلہ افزائی تہاݙی ہے۔ جی ہاں، انشاءاللہ۔ ہݨ اڳتے کوٹی رکھ کم کوں۔ اچھا، جیڑھے دوست رابطہ کیتی پن، انہاں دے بارے کیا ݙسݨ چاہندے؟ دا پیج ݙیکھݨا پوسی، بھلا پچھے پتہ لڳسی۔ جیویں رات چیک کیتے تے تھوڑا تھی ڳیا۔ ہاں۔ کوئی ݙیکھسوں، پتہ لڳسی۔ ٹینشن نہ گھنن، محنت کرن اپݨی۔ تیݙے سامݨے مونیٹائز تھئے، کائنی تھیا۔ ٹھیک ہے، سارا کجھ ہے۔ مونیٹائز کائنی تھیا۔ ٹھیک ہے۔ لیکن خوشی دی ڳالھ اے ہے، مونیٹائز تھئے، اساں رات نہ منیندے تے ڳالھ، اساں ویڈیو بݨا کے اپلوڈ کیتی، لیکن اوندے اتے وی ڈالر آ ہݨ 6 سینٹ تیݙے سامݨے بݨے کھڑن۔ یا ایں کنے ودھ کیا ہوئے؟ کیا ہوئے؟ ہک ویڈیو دے رات سٹی سے۔ اوہی تقریباً 17 سیکنڈ، یعنی کہ ایں تے ویندا پئے۔ جیڑھے ویڈیو کوئی وائرل تھیا، تقریباً ایویں سمجھو 10 ڈالر، 15 ڈالر تیݙے ڈیلی بݨسن۔ استاد جی، تساں دعا کرو، ساݙا ساتھ ݙیو، انشاءاللہ۔ دھڑک ودھا غفار۔ وݙی حیاتی۔ دلشاد لغاری۔ ساوے کنے پچھ، ساوا کھاندا کیا ہے؟ کیا کھاندیں سانول؟ ساوے کوں روزہ آیا جو۔ اڄ ݙس۔ روزہ اڄ کائنی۔ اڄ ݙس ہے۔ کھویساں روزے دے بعد جیڑھی شے آکھساں۔ روزے کے بعد ساکوں روزہ ہی کائنا۔ نہ ہووے، گناہ ہے، ماہ رمضان ہووے۔ جو ہے دنیا کھاندی پئی ہݨ گناہ ہے، توں بے ایمان ہݨ آ تھیندا ویندیں۔ کھاوے پئی دنیا روزے دے بعد۔ علی استاد توں ݙس۔ نہ، نہ، حق بݨدے۔ استاد آ جاݨے تیرے ہتھ کشے ہے، پورا آ جاݨے۔ نہ، نہ، میرے ہتھ کشے کر۔ حساب کتاب۔ ادا روزے دے بعد۔ اے ہݨ نہ سائیں کہ اݙا تیکوں کھوا، پہلے ساوے کنے پچھ تے سہی۔ او پیالے والا کتھا جیڑھا 1000 روپے دا پیالہ ݙیندے؟ او یو قلفے والا۔ اچھا۔ ماہ رمضان ہے۔ فوارے چوک تے۔ ماہ رمضان ہے۔ ماہ رمضان یار ہوسی۔ یار مغرب کوں کھوا ݙے۔ مغرب کوں کھویساں علی، مغرب کوں۔ مغرب کوں کتھاں ہوسی؟ چوٹی بالا۔ چوٹی بالا اتوں پہاڑ ہے جو۔ سنو، نیویں جمدا، ڳالھ سُݨ۔ توں پیسے گھن بس۔ ہاں، چلو ایویں کر۔ ہاں، اے کریں۔ نقد پیسے؟ نقد پیسے۔ کتنا ݙیواں؟ کتنا ہے؟ کتنا؟ سارے دا حصہ۔ پیالہ بݨدے۔ پیالہ 1000 روپے دا ہک ہے۔ سارے دا حصہ۔ 1000، 2000، 3000، 4000، 5000۔ 5000 روپے تک ݙیوݨا پوسی با۔ فلودے والے دی دیگ نہ پوری منگواؤں۔ دیگ منگواؤں۔ 5000 دا توں 2500 ݙے، آدھی آدھ ڈسکاؤنٹ ہے تیرے۔ نہ دا نہ، میں تیکوں کھویساں مغرب دے بعد، توں پیسے۔ مغرب دے بعد چوٹی بالا۔ ڈی جی خان۔ میں ٹک پوساں دا، ڈی جی خان ٹک پوساں، کیوں؟ ٹکݨ نہیں کر دے، توں رہ ڳئی ملی ٹک پوساں، ٹکݨ کے مکا۔ بات ݙیکھ پچھے۔ سرور نہیں سائیں، سوچ توں اڄ۔ ٹکݨ والی ڳالھ نہ کر۔ ساݙا حصہ توں تے گھدی ویسیں کوں۔ ہاں؟ ساݙا حصہ۔ تو کٹھے جلدے پئوں۔ مظلوم۔ ساوے کھوا چھوڑ۔ ساوے کھویندے پیوں علی استاد۔